السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش بکن، سلامت بکن، وشیانی منگیرا بکن۔ من شمے ولید داؤد، منی چینل سبسکرائب بکنے اور لائک بکنے اور کمنٹ بکنے۔ من مرچی یک قصہ ای کاراں گوں، من و منی پلیں پٹھان۔ تو منی پلیں پٹھان شت حجا کعبۃ اللہ۔ تو اودا واجہ شت سر بو۔ تو اوشتات نے عبادتی کو، بازیں عبادت چہ بعد گڑا یک جاگے شت و اوشتات، چہ پٹھان بہ بیت و نسوار بہ بیت اور ہمراہ بہ بیت و مکنتی بوت نہ کن۔ اور نسوار صاحب، واجہ پٹھان صاحب، سوری، نسوار صاحب۔ پٹھان ءَ نسوار واجہ کشت۔ چو اے وڑا ربڑ دے پڑ دے ہڑدا۔ ہاں؟ تو ہمدا شرتا اودے عرب، تو عربا دیست کہ یا پٹھان نشتہ ادا، اے بات جاگہیں، ادا نسوار جاگہ نہیں۔ تو آیانی سوج دانتے، لیش یا اخی، نسوار حرام۔ تو پٹھان شروع بی گریوگا، آڑے خانہ خرابا، برباد ہے ہم۔ نسوار کا ذکر قرآن میں ہے، ہمیں پتہ بھی نہیں تھا۔ نو ہر چیز یعنی اے مثال منی مقصد اشا کہ ہر چیز واسطہ ایک علم لوٹی۔ پلیز علم حاصل بکنے، دنیا علم حاصل بکنے، دینی علم حاصل بکنے، بوانے بزانے۔ چو مبی یکی شمارا سوجے بداں، شما شے یار، ایشی نو دگہ ان ترتیب مبرے۔ ہر کجا ہے اللہ میار، پدا شمارا یک رندے گوشاں، منی چینل سبسکرائب کنے، ولید داؤد۔ اللہ۔